Control over the Hormuz Strait right now. سەرۆک ترامپ دەڵێ ئەمریکا کۆنترۆڵی تەواوی تەنگەی هورمز دەکات و ئێران بەرەو خراپتربوون دەڕوات. Fermandariya Navendî ya Amerîka dibêje wê keştiyeke barhelgir li Kendava Umanê ji kar xistiye. لە هێرشێکی حوسییەکان بۆ سەر کەشتییەکی بازرگانی شەش کەس کوژران. Di Roja Cîhanî ya Gencan de gencên Herêma Kurdistanê derbarê siberoja xwe bi fikar in. سڵاو ئەو کاتە و هەموو کاتێکتان باش. ئەمڕۆ 21 ی گەلاوێژ ساڵی 2726 من بەفراوی نوری لەگەڵ هاوکارم سیروان قەچۆ بەخێرهاتنتان دەکەین بۆ بەرنامەی ئەمڕۆمان. لەم بەرنامەیەدا لەگەڵ ئێوە پێداچوونەوە بە گرنگترین هەواڵ و پێشهاتە سیاسییەکانی ئەمریکا و ناوچەکە و جیهانیشدا دەکەین. Belê ji aliyê min ve jî bixêrhatina we dikim. Em hêvî ne heta dawiya bernameyê hûn li gel me bimînin. Serokê Amerîka Donald Trump îro Çarşemê li ser platforma Truth Social daxuyaniyeke nû derbarê Îranê daye. Her wiha do Sêşemê bi şev dema ku ji wîlayeta Ohio vedigeriya serok behsa guhertina firokeya xwe ya vegera ji Tirkiyeyê kir. Bo agahiyên bêtir li ser van pêşketinan em diçin cem peyamnêrê me yê Koşka Spî Hîwa Selam. Dembaş Hîwa, çi zanyarên nû li cem te derbarê vê yekê heye? سیروان، با لە پۆستەکەی تۆڕی کۆمەڵایەتی تروثەوە دەست پێ بکەین، کەمێک بەر لە ئێستا دۆناڵد ترەمپ پۆستێکی لە تۆڕی کۆمەڵایەتی تروث کردووە، ئاماژەی بەوە داوە کە ئەمریکا کۆنترۆڵی تەواوی بەسەر گەرووی هورمزدا هەیە و هیچ کەشتییەک بە بێ ڕەزامەندی ئەمریکا تێناپەڕێت. هەروەها دەربارەی بارودۆخی ئابووری ئێران شیکردنەوەی کردووە، باسی ئەوەی کردووە کە ڕێژەی ڕێژەی هەڵاوسان لەو وڵاتەدا گەیشتووەتە 300%، ئیدی ئێرانییەکان ناتوانن مووچەی سەربازەکانیان دابین کەن و لە کێشەی ئابووری گەورەدان و ئەمریکاش بەردەوام دەبێت لەسەر ئەو گەمارۆی بەسەر ئێرانیدا سەپاندووە لە ڕێگەی دەریاییەوە. هەروەها دوێنێ شەو لە کاتی گەڕانەوەی بۆ واشنتنی پایتەخت لە ویلایەتی ئۆهایۆوە دەربارەی گۆڕینی فڕۆکەکەی لە تورکیا لە دوای کۆبوونەوەکانی ناتۆ قسەی بۆ میدیاکان کرد و بابەتەی پشتڕاست کردەوە، با گوێ لە قسەکانی دۆناڵد ترامپ لەو بارەیەوە بگرین. لە کاتی گەڕانەوەیدا لە ویلایەتی ئۆهایۆوە بۆ واشنتنی پایتەخت، دۆناڵد ترەمپ قسەی لەسەر گۆڕینی فڕۆکەکەی لە تورکیا کرد. سەرەتا ئەو دەنگۆیانەی پشتڕاست کردەوە کە لە دوای کۆبوونەوەکانی ناتۆ و لە کاتی گەڕانەوەی لە تورکیاوە بۆ ئەمەریکا فڕۆکەکەی گۆڕیوە. ئەمە کاری ئەندامانی ئاسایشی نهێنییە. ئەوان چی بڵێن من ڕێنمایەکانیان جێبەجێ دەکەم. کارەکەی من پەیوەندی بە ئاسایشی نهێنی و سوپاوە هەیە و من بە شوێن ڕێنمایەکانی ئەواندا دەڕۆم. ئەگەر ئەوان داوام لێ بکەن بە فڕۆکەیەکی دیکە سەفەر بکەم لە پێناو سەلامەتی، بێگومان من پەیڕەوی لە ڕێنمایەکانی دەزگا پەیوەندیدارەکان دەکەم. هەروەها سەرۆکی ئەمەریکا گوتی کە ئەو هیچ سەرسام نەبووە بە هەڕەشەکان و ئەمانە شتی دووبارەن. هەر سەرۆکێک کاری زۆر باش بکات دووچاری هەڕەشەش دەبێتەوە، بەڵام لە کۆتاییدا بڕیارگەری لەمجۆرە بڕیاری دەزگا پەیوەندیدارەکانە. لەوانەیە مەترسیەک هەبووبێت، بەڵام بەڕاستی من هۆکارەکەیم نەپرسی. لە کۆتایی قسەکانیدا سەبارەت بەو بابەتە، سەرۆکی ئەمریکا ئاماژەی بەوە کرد کە سەربازە ئەمریکیەکان لە بەریتانیا حەزیان لە بینینی فڕۆکە نوێیەکە بووە، هەر بۆیە لەوێ نیشتووەتەوە و ئەمیش بۆ تەواوکردنی گەشتەکەی فڕۆکەکەی گۆڕیوە. دەنگی ئەمریکا نەیتوانی زانیاری پشتڕاستکراوە وەرگرێت، بەڵام وۆڵ ستریت جۆرناڵ دەڵێت کە ئیسرائیلییەکان ئەو هەواڵەیان گەیاندۆتە ئەمریکا، وایان کردووە کە دۆناڵد ترەمپ فڕۆکەکەی بگۆڕێت، ئەوەش بەهۆی ئەو هەڕەشانەی لە ئێرانەوە کە دەزگای هەواڵگری ئیسرائیل کەشفی کردووە. لەسەر فڕۆکەکەی سەرۆکی ئەمەریکا هەبووە. دەربارەی ئەوڕۆی کۆشکی سپی، دۆناڵد ترەمپ بە گشتی ئەمڕۆ لە کۆشکی سپی دەبێت، کۆمەڵێک کۆبوونەوە و کاروباری ڕۆژانەی خۆی بەڕێ دەکات و. دار نابێت. بەلێ هیوا سەلام پەیامنێرێ مە کۆشکا سپی سپاس بۆ ڤان ئاگاهی و پێزانینان. گەمارۆی دەریایی ئێران بە چڕی جێبەجێ دەکرێت و سێنتکام دەڵێت تا ئیستا دەیان کەشتی بازرگانی ناچار کراون ئاراستەی خۆیان بگۆڕن. هێزەکانی ئەمریکا هەروەها کەشتییەک کە هۆشدارییەکانی سێنتکامی پشتگوێ خستووە بە دوو مووشەک لە کاریان خستووە، هەنگاوێکە نیشان دەدا واشینگتۆن بە کردەوە گەماڕۆکان جێبەجێ دەکات. ڕاپۆرتێکی هاوکارم ئارەش ساڵح پێکەوە دەبینین. گەمارۆی دەریایی ئێران بە توندی و بە شێوەیەکی کاریگەر لە لایەن ولایەتە یەکگرتووەکانی ئەمریکاوە جێبەجێ دەکرێت. تازەترین ڕووداو نیشان دەدات هێزەکانی ئەمریکا تەنها بە ئاگادارکردنەوە ناوەستن و ئامادەن برامبەر ئەو کەشتییانەی کە هەوڵی شکاندنی گەمارۆکە دەدەن هەنگاوی سەربازی بنێن. ترامپ لە وەڵامی ڕۆژنامەواناندا جارێکی تر جەختی کردەوە کە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا بە تەواوەتی کۆنترۆڵی تەنگەی هورمزیان هەیە. ئێمە لە ئێستادا ڕاستەوخۆ کۆنترۆڵی تەواوی هورمزمان بەدەستەوەیە. ئەوان هیچ کۆنترۆڵێکیان نییە. کۆنترۆڵی تەواو لە دەستی ئەمەریکادایە و ئەو تەنگەیە بە تەواوەتی لە ژێر دەستی خۆماندایە. سێنتکام ڕۆژی 11 ی هەشت ڕایگەیاند، کەشتییەکی بازرگانی بە ناوی ڤێلانۆڤا کە ئاڵای پەنەمای هەڵگرتبوو، دوای پشتگوێخستنی چەندین ئاگادارکردنەوە بۆ وەستان، بەردەوام بوو لە هەوڵی تێپەڕین لە گەمارۆی دەریایی بەسەر بەندەرەکانی ئێراندا. بەپێی سێنتکام، هێلیکۆپتەرێکی ئێم ئێچ 60 ی هێزی دەریایی ئەمریکا دوو مووشەکی هێڵفایەری بەرەو ژووری بزوێنەری کەشتییەکە هاویشت و سیستەمی ئاراستەکردنی کەشتییەکەی لەکار خست. ئەم هەنگاوە دوای ئەوە هات کە کەشتییەکە گوێی بە داواکارییە دووبارەکراوەکانی هێزەکانی ئەمریکا نەدا بۆ وەستان. بەڵام ڤێلانۆڤا تەنها نموونەیەکە. سەنتکام دەڵێت، هەتا ئێستا 55 کەشتی بازرگانی کە هەوڵیان داوە گەمارۆکە بشکێنن ناچارکراون ئاراستەی خۆیان بگۆڕن. هەروەها سێ کەشتی کە پابەندی فەرمانەکان نەبوون لەکارخراون و هێزەکانی ئەمریکا بۆ پشکنین و کۆنترۆڵکردن چوونەتە سەر دوو کەشتی دیکە. ئەم ژمارانە نیشان دەدەن کە گەمارۆکە تەنها ڕاگەیاندنێکی سیاسی یان هەڕەشەیەکی سەربازی نییە، بەڵکو سەنتکام بە شێوەیەکی ڕاستەوخۆ لە دەریادا جێبەجێی دەکات، ئامانج ئەوەیە هیچ کەشتییەک لە گەمارۆکە تێنەپەڕێت، تاکتیکێک لە خزمەتی ستراتیژی گشتی ئەمریکا لە هەمبەر ئێران. Hevdem li gel berdewamiya dorpêça darayî ya li ser Îranê, Wezîrê Enerjiyê yê Amerîka dibêje ku derketina neftê ji Kendava Faris gihiştiye 15 milyon bermîl di rojekê de. Peyamnêrê me Soran Xatirî ji Wezareta Derve bi me re ye. Soran, hikûmeta Îranê îdia dike ku Tengava Hurmizê girtiye. Baş e ev nifta han çawa tê hinardekirin? سیروان کریس رایت وەزیری وزەی ئەمریکا دەڵێت ئەگەر بێت و هەفتەی رابردوو بکرێت بە پێوەر لەو هەفتەی رابردووەدا رۆژانە نزیکەی 9 میلیۆن بەرمیل نەوت لە کەنداوی فارسەوە هەناردەی دەرەوە کراوە. جیا لەم 9 ملیۆنەش 5 بۆ 7 ملیۆنی دیکەش لە ڕێگەی دیکەوە یعنی لە ڕێگەی بۆڕیەوە یا ڕێگەکانی دیکەوە هەناردەکراوە کەواتە لە هەفتەی ڕابردووە ئاستی هەناردەکردنی نەوتی وڵاتانی کەنداوی فارس گەیشتووەتە نزیک 15 ملیۆن بەرمیل لە ڕۆژێکدا. وەزیری وزەی ئەمریکا دەڵێت کە ئەمە ئاکامی هاوئاهەنگی نێوان ئەمریکا و هەروەها هەوڵەکانی سوپای ئەمریکایە کە ئەم کارەی کردووە تەنها لە ڕۆژی یەکشەمەدا بە وتەی کریس رایت 20 میلیۆن بەرمیل نەوت لە وڵاتانی کەنداوە هەناردە کراوە کە ئەم ڕێژەیە تەنانەت لەو ڕێژەیە کە پێش شەڕیش هەناردەکراوە زیاترە. لە لایەکی دیکەوە ئەو ڕێکخراوانەی کە هاتوچۆ و جموجۆڵی کەشتی نەوتهەڵگرەکان چاودێری دەکەن دەڵێن هاتوچوی کەشتیەکان لە تەنگەی هۆرمز بە ڕێژەیەکی بەتایبەت کەشتی نەوتهەڵگرەکان بە ڕێژەیەکی زۆر بەرچاو کەمی گرتووە گەیشتووەتە هەشت کەشتی لە ڕۆژێکدا. وەزیری وزەی ئەمریکاش دەڵێت کە ئەم ئەمە هۆکارەکەی ئەوەیە کە ئەو کەشتیانەی لە تەنگەی هۆرمزەوە تێپەڕ دەبن سیستمەکانی خۆیان دەکوژێنەوە ئەو سیستمانەی کە چاودێری دەکرن و بە شێوەیەکی نەهێنی لە تەنگەی هورمزەوە تێدەپەڕن. هەر لەسەر ئەم بابەتە. Tanker Trackers کە ئەویش هاتوچوی کەشتی نەوتهەڵگرەکان چاودێری دەکات دەڵێت لانیکەم 56 کەشتی لە کەنداوی فارسا هەن کە سیستمە ڕاداریەکانی خۆیانیان کوژاندووەتەوە نەوتی وڵاتانی کەنداوی فارس لە بە شێوەیەکی نهێنی و لە ڕێگەی کەشتی بۆ کەشتیەوە دەگوازنەوە دەرەوەی کەنداوی فارس. هاوکات لەگەڵ ئەم هەواڵانە گەمارۆی دەریایی حکوومەتی ئێرانیش بەردەوامە، فەرماندەی سوپای ناوەند فەرماندەی ناوەندی سوپای ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کە ئەم گەمارۆیە جێبەجێ دەکات و بەرپرسان لەم ئۆپراسیۆنە دەڵێ ڕۆژی سێشەممە کەشتیەکی کردوتە ئامانج. بەوتەی سێنتکام ئەم کەشتیە ئاڵای پانامای پێ بووە ویستیوە بڕوا بۆ بەندەرەکانی ئێران و لە ئەم کاتەدا گوێڕایەڵی فەرمانی هێزەکانی ئەمریکا نەبووە بۆ ئەوە ڕێڕەوی خۆی بگۆڕێت و یا ڕاوەسێ، هەر بۆیەش هێزەکانی ئەمریکا بزوێنەری ئەم کەشتیەیان کردووەتە ئامانج و لە کاریان خستووە ئیتر نەیتوانیە بڕوا بۆ بەندەرەکانی ئێران. سێنتکام دەڵێت لە خولی دووهەمی گەمارۆی دەریایی بەندەرەکانی ئێرانە تا ڕۆژی سێشەمە 55 کەشتی نەیهێشتووە ئەم کەشتیانە بڕۆنە بەندەرەکانی ئێران یاخۆ لەو بەندەرانە بێنە دەرەوە. سێ کەشتیش کە گوێیان نەداوە بە قسەکانی هێزەکانی ئەمریکا و ویستویانە ئەم گەمارۆیە بشکێنن، کراونەتە ئامانج و لە کار خراون. باشە سۆران، جگە لە بابەتی ئێران، 40 وڵات لە نێویاندا ئەمریکاش داوایان لە وڵاتان کردووە لە کاتی خۆیدا زانیاری لەسەر تاقیکردنەوە مووشەکیەکانی خۆیان بڵاو بکەنەوە. زانیاریەکان لەسەر ئەم بابەتە چییە؟ بەڵێ وەزارەتی دەرەوەی ئەمریکا ڕۆژی سێشەممە یانێ درەنگانی سێشەمە بە کاتی واشنگتۆن ئەم ڕاگەیاندراوەی بڵاو کردەوە. لە ئەم ڕاگەیاندراوەدا وڵاتانی زۆربەی وڵاتانی ئوروپی وەکو فەرەنسا، ئەڵمانیا، بریتانیا و چەند وڵاتێکی ڕۆژهەڵاتی باشووری ئاسیاش هەن وەکو فلیپین، ژاپۆن و کۆریای باکوور. لە ئەم ڕاگەیاندراوە هاتووە کە دەبێ ئەو وڵە داوای لە وڵاتان کراوە کە پێش ئەوەی کە تاقیکردنەوەی مووشەکی باڵستیکی ئەنجام دەن ئاگاداری لەو بابەتە بەڵاو بکەنەوە و بە تایبەت بۆ ئەو وڵاتانەی کە ئەگەری هەیە بکەونە ژێر کاریگەری ئەو تاقیکردنەوە. بەپێ ئەو ڕاگەیاندراوە هاتووە ئەم ڕاگەیاندراوە ئەو تاقی هەندێ تاقیکردنەوە لە ئۆقیانوسی ئارامدا کراوە کە ئەم ڕێکارانەی ئەنجام نەداوە و ڕەچاوی نەکردووە. ئەم ڕاگەیاندراوە دەڵێت کە ئەم تاقیکردنەوەی مووشەکانە، مووشەکی باڵستیکیانە، بە تایبەت ئەو مووشەکانە کە دەتوانن بۆمبی ئەتۆمی هەڵبگرن، دەبێتە هۆی تێکچوونی سەقامگیری ئەو وڵاتەی کە دەکەوێتە ژێر کاریگەری تاقیکردنەوەکە و هەروەها تێکچوونی سەقامگیری نێودەوڵەتی ئەگەری مەترسی هەڵەکردن دەباتە سەرەوە. ئەگەرچی ناوی هیچ وڵاتێک نەهێنراوە لە ئەم تاقی لە ئەم ڕاگەیاندراوەدا، بەڵام ئەم ڕاگەیاندراوە پاش ئەوەی هاتووە کە مانگی ڕابردوو چین تاقیکردنەوەیەکی مووشەکێکی باڵستیکی لە ژێردەریایەکی خۆی و لە ئۆقیانوسی ئارام ئەنجامدا، لە ئەم ناوچەیە بەردەوام کوریای باکووریش تاقیکردنەوەی مووشەکی باڵستیکی ئەنجام دەدا. بەرێز سۆران خاتری، پەیامنێری دەنگی ئەمریکا لە وەزارەتە دەرڤە، سپاس بۆ ڤێ راپۆرتێ. ئەندامانی کۆنگرسی ئەمریکا ڕاوبۆچوون لەسەر چەندین بابەتی گرنگی سیاسەتی دەرەوە دەردەبڕن لە پرسی ئێران و بەرنامەی ئەتۆمی ئەو وڵاتەوە تا ڕەشنووسی یاسایەکی نوێی سزاکان دژ بە ڕووسیا و ئێران. کۆمارییەکان دوای هەڵوێست داوای هەڵوێستی توندتر دەکەن بەرامبەر بە تاران، لە کاتێکدا پشتگیرانی ڕەشنووسی یاسا نوێکە کە لە ئەنجومەنی سینات پەسەند کراوە، چاوەڕێی هەنگاوی داهاتووی ئەنجومەنی نوێنەران دەکەن. پەیامنێری دەنگی ئەمریکا لە کونگرس، مەریوان حەمە لەگەڵمانە بۆ نوێترین زانیارییەکان لەم بارەیەوە. مەریوان، چەند ئەندامێکی کۆنگرس لە پارتی کۆماری لێدوانی نوێیان داوە سەبارەت بە پرسی ئێران، زانیارییەکان دەزانم لای تۆ بەدواداچوون دەکەی چین لەم بارەیەوە؟ بەڵێ بەفراو، کۆمارییەکان دەڵێن ئێران هێشتا یەکێکە لە گەورەترین هەڕەشەکانی ئاسایشی نەتەوەیی و ڕێگریکردن لە دەستکەوتنی چەکی ئەتۆم لەلایەن تارانەوە دەبێت یەکەم ئامانجی ئەمریکا بێت. سیناتۆر جیم بانکس ئەو نوێنەری ویلایەتی ئیندیانایە و ئەندامە لە لیژنەی خزمەتی سەربازی لە ئەنجومەنی سینات لە لێدوانێکدا وتی ئێران دەیەوێت چەکی ئەتۆمی دروست بکات و پێی وایە ئەگەر ئێران سەرکەوتوو بێت ئەوا دەبێتە هەڕەشەیەکی ڕاستەوخۆ بۆ سەر ئەمەریکا و هەروەها ئەو ستایشی سەرۆک ترەمپ دەکات بۆ هەوڵەکانی لە بەرەنگاربوونەوەی ئێران و ڕەخنەشی لە دیموکراتەکان گرت بۆ دژایەتیکردنی هەندێ لەو هەنگاوانەی سەرۆک ترەمپ. لە هەمان کاتدا مایکڵ بۆمگارتنەر نوێنەرێکی یەکێکە لە نوێنەرەکانی ولایەتی واشنتن و ئەندامە لە لیژنەی کاروباری دەرەوەی ئەنجومەنی نوێنەران ئەم ئەویش. لە لێدوانێکیدا دەڵێت کە باشترین ڕێگا بۆ ناچارکردنی ئێران بە ڕادەستکردنی یۆرانیۆمی پیتێنراو گەمارۆدانە بۆ داخستنی دەرگای هەناردەکردنی نەوتی ئێران، ئەو گەمارۆیانەی کە ئێستا بە پێی ئیدارەی ترەمپ بەردەوامن. بە وتەی ئەو ئەم هەنگاوانە پشتگیری گەلی ئەمەریکای هەیە و هەروەها دەڵێت هەم کات و هەم بارودۆخی جوگرافی کەنداوی هورمز ئێستا لە بەرژەوەندی ئەمەریکان. بە گشتی پەیامی زۆربەی کۆمارییەکان ڕوونە، ئەویش بەردەوامبوونە لە زیادکردنی فشار لەسەر ئێران و ڕێگریکردنە لەوەی کە ببێتە دەوڵەتێکی خاوەن چەکی ئەتۆمی. باشە مەریوان دەنگی ئەمریکا بۆ دەمەکێ ڕۆماڵا گۆتوبێژێن لە سەر ڕەشنڤیسا یاسایا نوو یا سزایەن لە دژی ڕووسیا و ئیرانێ دکە جڤاتا سیناتۆی هەفتێ تەباخێ ئەو پێشنڤیس پەسەند کرد ئەو پرۆژە یاسایا هان گهشتیە کوی دەرێ و گاڤێن داهاتوو چنە گەلۆ؟ بەڵێ سیروان، ئێستا ڕەشنووسی یاساکە لەلایەن 18 ئەندامی کۆنگرێس لە هەردوو یا 18 ئەندامی ئەنجوومەنی نوێنەران لە هەردوو پارتەکە پێشکەش کراوە بە سەرکردایەتی ئەنجوومەنی نوێنەران. ئەمەش ئاماژەیە بەوەی کە پرۆژەیاساکە لە ڕاستیدا پشتیوانی زۆرە. پرۆژەیاساکە سزای نوێی توند بەسەر ڕووسیا و ئەو وڵاتانەدا دەسەپێنێت کە بڕێکی زۆر نەوتی نەوت و گازی ڕووسیا دەکرن و کۆمەڵێک سزا لەسەر ئێران بۆ ماوەی پێنج ساڵ درێژ دەکاتەوە. سیناتۆر جین شاهین کە سیناتۆرێکی دێمۆکرات و ئەندامی لیژنەی پەیوەندییەکانی دەرەوەی ئەنجوومەنی سیناتە، ئەو یەکێکە لە سیناتۆرە کاریگەرەکان و پشتیوانێکی بەهێزی ئەم پرۆژەیە، پێشوازی لە پێشکەشکردنی ڕەشنووسەکە بە ئەنجوومەنی نوێنەران کردووە و هەروەها لە ببورە هەروەها دان بەیکن کە یەکێکە ئەندامێکی تری ئەنجوومەنی نوێنەرانە ئەویش لە ئەنجوومەنی نوێنەران نوێنەرایەتی ویلایەتی نبراسکا دەکات و ئەندامی لیژنەی پەیوەندییەکانی دەرەوەی ئەنجوومەنی نوێنەرانە جەخت لەسەرەوە دەکاتەوە کە ئەڵێ ئەو وتوێتی کە ئەمریکا پێویستە لەگەڵ هاوپەیمانەکانی کار بکات بۆ یارمەتیدانی ئۆکرانیا لە بەرامبەر هێرشەکانی ڕووسیا و کۆریای باکوور، وەک ئاماژەیەک بۆ ڕۆڵی کۆریای باکوور کە هاوکاری ڕووسیا ئەکات لە جەنگی دژی ئۆکرانیا. ئێستا کۆنگرێس لە پشوودایە، هیچ بڕیارێکی چاوەڕوانکراو دەرناکرێت هەتاوەکو ئەندامانی کۆنگرێس لە ناوەڕاستی مانگی داهاتوودا دەگەڕێنەوە، ئەو کاتە دەردەکەوێت کە سەرکردایەتی ئەنجوومەنی نوێنەران چەند بە خێرایی ئەم پرۆژەیاسایە دەخاتە کارنامەیەوە بۆ پەسەندکردنی. بەڵێ. مەریوان حەمە، پەیامنێری دەنگی ئەمریکا بۆ کۆنگرس، سپاس بۆ ئەم ڕاپۆرتەت. سپاس. Pêla êrîşên dronên rejîma Îranê li dijî Herêma Kurdistanê îro Çarşemê jî berdewam kir. Du dronan baregehên Hizba Demokrata Kurdistana Îranê li Belîsanê kirin armanc û herduyên din jî li deverên din yên Herêmê Kurdistanê dan. Peyamnêr Sinûr Kerîm ji Silêmaniyê tevlî me dibe da ku bêtir agahiyan bide me. Dembaş Sinûr, çi agahiyên dawî derbarê van êrîşên îro li cem te hene? بەڵێ سیروان ئەم کاتەتان باش. ئەمڕۆ سەرلەبەیانێکی زوو چوار هێرشی درۆنی کرایە سەر ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان کە دوو هێرشیان بۆ سەر بنکە و بارەگاکانی حیزبی دیموکراتی کوردستان بوو لە ناوچەی بالیسان. من ئەمڕۆ قسەم لەگەڵ ئامانج زیبایی ئەندامی سەرکردایەتی حیزبی دیموکراتی کوردستان کرد. ئەو بە دەنگی ئەمریکای وت کە نزیک کاتژمێر شەشی سەرلەبەیانی ئێران لە ڕێگەی دوو درۆنی جۆری حەدیدەوە جۆری حەدید هێرشی کردۆتە سەر بارەگاکانیان لە بالیسان. ئەو وتی، هەرچەندە پێشتر هێزەکانیان لەوێ نیشتەجێ بوون، بەڵام ئێستا ئەو بارەگایانە چۆڵ کراون، هیچ کەسێکیان لەو بنکە و بارەگایانە نەماون، بۆیە هێرشەکە هیچ زیانێکی گیانی نەبووە. بە بەم دوو هێرشەوە کە کرایە سەر بارەگایەکانی حیزبی دیموکراتی کوردستانی ئێران، تا ئێستا 152 هێرش، واتە ژمارەی هێرشەکانی سەر ئەو حیزبە گەشتە 152 هێرش بۆ سەر بارەگاکانی حیزبی دیموکرات. هاوکات من قسەم لەگەڵ سەرچاوەیەکی ئاگادار لە ڕووداوەکان لە ناوچەی سۆران کرد، وادیارە ئەوانیش بە منیان وت کە هەر لە ئەمڕۆ سەرلەبەیانێکی زوو دوو درۆنی تر لە دوو ناوچەی جیاوازی تری سەر بە قەزای سۆران کەوتوونەتە خوارەوە. پاشماوەی یەکێک لە هێرشە درۆنیەکان بۆ سەر ماڵێکی ماڵی هاونیشتیمانییەک بووە لە لەو ناوچەیە لە سەنتەری شاری یاخود لە سەنتەری قەزای سۆران و درۆنێکی تریش لەسەر چیای بەنی هەریر کەوتۆتە خوارەوە. بەداخەوە کە بەهۆی هێرشەکەوە ئاگرێکی زۆر لەو ناوچەیە دروست ببوو، دوای چەند کاتژمێرێک توانرا ئاگرەکە کۆنترۆڵ بکرێت. ئەمە لە کاتێکدایە لەبیرمان نەچێ. سیروان. چەند ڕۆژێک بەر لە ئێستا مەسرور بەرزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ئاماژەی بەوە کرد کە زیاتر لە هەزار هێرش تا ئێستا لە ناوخۆی عێراق و لە ئێرانەوە کراوەتە سەر ناوچە جیاوازەکان لە هەرێمی کوردستان دا واتە لە 40 ڕۆژی جەنگەوە تا ئێستا. ئەمڕۆ سەرۆکی هەرێمی کوردستانیش لە میانی چاوپێکەوتنێکی میدیاییدا ئەوەی ئاماژەی بەوە کرد کە ئەم هێرشانەی دەکرێنە سەر هەرێمی کوردستان تەنیا زیانیان بۆ سەر واتە بنکە ئیقتسادییەکانی هەرێمی کوردستان و عێراق بووە، هیچ هێزەکانی ئەمریکا لە هەرێمی کوردستان بەهۆی هێرشەکانەوە زیانمەند نەبوون. بەڵێ. سنوور، باس لە دۆزینەوەی گۆڕی بەکۆمەڵ کراوە، چەند تەرم لە گۆڕەکاندا، دەکرێت زانیاری زۆرترمان بدەیتێ لەسەر ئەوە چەند گۆڕ با بڵێین تەرم هەبووە لەناو گۆڕەکاندا، هی کێ بوون یاخود دەگەڕێنەوە بۆ چ ساڵێک؟ بەڵێ بەفراو، وا دیارە ئەمڕۆ ئەم زانیاریانە لەلایەن دکتۆر یاسین کەریم کە بەڕێوەبەری پەیمانگای پزیشکی دادوەری هەرێمی کوردستانە بڵاوکرانەوە لە بەپێی زانیاریەکانی ئەو یاخود بڵاوکراوەکەی سەرۆکی پزیشکی دادی هەرێمی کوردستان لە گۆڕەکان لە سنووری پارێزگای نەینەوان واتە سێ گۆڕی بە کۆمەڵ دۆزراونەتەوە لە کۆی هەر سێ گۆڕە بە کۆمەڵەکە تەرمی 37 کەسی تێدا بووە کە گۆڕەکان لە هەرمانی یەک و هەرمانی دوو بوون، واتە لە نزیک حەویجە کە دەکەوێتە واتە سەر بە پارێزگای موسڵە دۆزراونەتەوە. لە حەویجە 17 تەرم هەبووە، لە هەرمانیش 20 تەرم دۆزراونەتەوە. لە کۆی گشتی دەکاتە نزیکەی واتە 37 تەرم لە لە گۆڕە لە هەر سێ گۆڕە بەکۆمەڵەکەدا بوونیان هەبووە. شایەتحاڵەکانی ناوچەکە دەڵێن کە تەرمی پێشمەرگەن، بەڵام تا ئێستا بە قسەی بەڕێوەبەری گشتی پزیشکی دادی هەرێمی کوردستان ئەو دەڵێت کە ناتوانین تا ئێستا زانیاریەکان پشتڕاست بکەینەوە کە ئایا ئەمانە تەرمی پێشمەرگەن یاخود هاوڵاتی مەدەنین یاخود هاوڵاتی ئێزیدین نازانرێ بۆیە داوای لە عێراق کرد لە هەمان کاتا کە ڕێکاری یاسایی بگرنە بەر و بتوانن پشکنین بۆ تەرمانە بکرێ تا بتوانن بزانن تەرمی کێن وا دیارە من بەر لەوەی کە بێمە لایڤەکە قسەم لەگەڵ بەڕێز لیوا بەختیار ئەمینداری گشتی وەزارەتی پێشمەرگەی هەرێمی کوردستان کرد، ئەو ئاماژەی بەوە کرد کە تا ئێستا نزیکەی 68 بۆ 70 گۆڕی پێشمەرگە تا ئێستا لە شەڕی داعشەوە تا ئێستا چارەنووسیان نادیارە، بەڵام ناتوانن بڵێن ئەمانە گۆڕی پێشمەرگەن یاخود نا. و لیوا سەید هەژار کە جێگری سەرۆکی فەرماندەیی پێشمەرگەی زێرەڤانیە هاوکات ئەمڕۆ بەیاننامەیەکی بڵاوکردەوە و من بەر لە لایڤەکە قسەم لەگەڵ جەنابیشیان کرد ئەویش ڕایگەیاند کە چارەنووسی 24 پێشمەرگەی زێرەڤانی لە شەڕی داعشدا تا ئێستە نادیارە و بێسەروشوێنن بەڵام لەبەرئەوەی کە ئەمە پرۆسێسێکە کە پێویستی بە لێکۆڵینەوە هەیە دەبێ حکوومەتی عێراقی بەرپرسیارێتی توێژینەوە و لێکۆڵینەوە لە تەرمی ئەو دۆزراوانە یاخود ئەو گۆڕە بەکۆمەڵانە بگرێتە ئەستۆ دواجار دەتوانن ئاماژە بۆ بکەن کە ئایا ئەمانە تەرمی پێشمەرگەن یاخود وەکو وتم هاوڵاتی ئێزیدی یاخود هاوڵاتی مەدەنین، بۆیە لە ئێستادا پشتڕاست نەکراوەتەوە. بەڵێ. بەلێ سنور کەریم پەیامنێر لە سلێمانی گەلەک سپاس بۆ ڤان نوچە و پێزانینان. پاکستان هێرشی حوسییەکانی یەمەنی بۆ سەر کەشتییەکی بازرگانی لە دەریای سوور بە توندی سەرکۆنە کرد و دەڵێت بەو هۆیەوە سێ هاووڵاتی ئەو وڵاتە کوژراون. پاسەوانی کەناراوەکانی یەمەن ڕۆژی سێشەممە ڕایگەیاند شەش کەس لە هێرشی حوسییەکانی سەر بە کۆماری ئیسلامی بۆ سەر کەشتییەکە کوژراون کە لە نێویاندا هاووڵاتیانی پاکستانی و هاووڵاتییەکی ئەندونیسیاشی تیایە. ئیسحاق دار وەزیری دەرەوەی پاکستان ڕۆژی چوارشەممە پشتڕاستی کردەوە کە سێ پاکستانی کوژراون و یەکێکی دیکەش بریندار بووە، هەروەها ڕایگەیاند ئیسلامئاباد بە توندی سەرکۆنەی هێرشی حوسییەکان بۆ سەر کەشتێکی بازرگانی مەدەنی دەکات. لەم ڕۆژانە کە هاوکێشە ئەمنییەکانی ناوچەکە بە خێرایی دەگۆڕێن، ئێران ڕووبەڕووی کۆمەڵێک فشاری نوێ بووەتەوە. لە پەیمانی بەرگری نوێی ئەمنی لە نێوان سعودیە و پاکستان و تورکیا تا دەگاتە زیادکردنی فشارەکانی واشینگتۆن لەسەر بەغدا بۆ کونتڕۆڵکردنی گروپە چەکدارەکانی سەر بە تاران. لەم هەلومەرجەدا فەرماندەی سپای قودس سەفەری بەغدای کردووە و لە هەمانکاتیشدا تاران بانگێشتی پاڤڵ تاڵەبانی بەرپرسی یەکێتی نیشتمانی کوردستانی کردووە بۆ سەردانی ئێران. ئێران بەتەمای چییە؟ لەسەر ئەم بابەتە لەگەڵ دوکتور فەرەیدون ڕەحمانی پسپۆڕی کۆمەڵناسی و پرسەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە کەنەداوە قسە دەکەین. ئەم کاتەت باش کاک دکتۆر. هەموو ئەگەر ئەم پێشهاتانە بخەینە کەناری یەک ئێوە چۆن دۆخەکە دەبینن؟ ئایا ئێران لە ناوچەکەدا ڕووبەڕووی هاوسەنگیەکی نوێ بووەتەوە کە تارانی ناچار کردووە ستراتیژی خۆی بگۆڕێت؟ ئێران تێگەیشتووە، سڵاو و ڕێزم هەیە بۆ هەموو لایەک و سپاس بۆ دەعوەتەکەتان. کۆماری ئیسلامی تێگەیشتووە کە بەرەیەکی جەهانی بە نسبەت پێک هاتووە لە بواری فکریەوە کە کۆماری ئیسلامی ناوەندێکی تێکدەری ناوچەکە و دنیایە یەنێ ئەگەر بۆ ماوەی 47 ساڵ وڵاتان و سەرۆک کۆماران و بەرپرسانی سیاسی لە هۆلموت کۆڵن و هۆلموت کۆڵن و کۆرت واڵدهایم تا ئۆباما و بایدن کە تو بیریان دەکردەوە کە دەبێ هەڵسوکەوتێکی ئارام و دیپلماتیکمان بێ لەگەل ئێران ئەلعان تێگەیشتوون کە ئێران بە شوێنی کونتڕۆڵی ناوچەکە و سەپاندنی هێزی خۆیە. ئەوەیە کە من پێم وایە تێگەیشتووە کە ئەو بیروباوەڕی تەقریبەن یەکگرتووە دروست بووە کە ئێران دەبێ دوو کار بکات یا دەبێ بە گشتی لابدرێت لە سەحنەی سیاسی و بەشداری سیاسی لە ناوچەکە یا بە تەواوەتی کونتڕۆڵ بکرێ کە دەست لە دەست هێوەردان لە ناوچەکە و لە وڵاتانی دەرەوە و ناو دنیای کەواتە کاک دکتۆر بە دیاریکراوی ئەگەر هەر لەم چوارچێوەیەدا سەیری دۆخەکە بکەین پەیامی سەردانەکەی قائانی بۆ بەغدا چییە بە ڕای جەنابت؟ ماندەوەیە، قائانی بۆ ماندنەوەی ڕژیمی کۆماری ئیسلامی یا بە لایەنکەم بە شێوازێکی گونجاو بە فکری خۆیان بمێننەوە سەر دەسەڵات، هەموو هەڵسوکەوتەکەی ئەوەیە چە بافڵ تاڵەبانی بڕوا بۆ کوردستان، چە تەوافوقێ لە ناوچەکە بکرێ یا قائانی بێت بۆ ئێراق بەڕاستی تەنیا و تەنیا ئەوەیە بتوانێ ئەو شێوازی کونتڕوڵکردنی ئێران کەمێک ئارامتر بکاتەوە و هێمنانەتر بکاتەوە بۆ مانەوەی خۆیان یا بەشێک لە دەسەڵاتیان لە ناوچەکە بمێنێتەوە کە من پێم وایە سەرکەوتوو نابێت. باشە کاک دکتۆر یانی ئێران چی دەوێ بە دیاریکراوی بە تایبەتی لە پاڤڵ تاڵەبانی و یەکیەتی نیشتمانی یانی دەمەوێت بزانم ئایا پرسی سەرەکی حزبەکانی ڕۆژهەڵات دەبن یا وەکو دەیەوێ کەناڵێکی سیاسی متمانە پێکراو لە هەرێمی کوردستان پێک بێنێت؟ زیاتر من پێم وایە باسی لەسەر دوو چتە، یەک ئەوەی کە ئاگای لەوە بوێ کە کوردەکان هێڕشێک یا بەرنامەیەکی تایبەتی نهێنییان دروست نەکردبێت دژ بە کۆماری ئیسلامی و ئەگەر بەڕێز بافڵ تاڵەبانی وەک نیرویەک یا دەسەڵاتدارێک لە ناوچەکە لە سڵێمانیە بە تایبەت بتوانێ بەرپرسایەتی خۆی لە بەرابەر ئێران نیشان بدات و ئەوان هێڕشێک یا کارێک یا ئیقدامێک نەکەن. لە بوارێکی دیکەیەوە دەوێ بیسەپێنێ بە سەر بافڵ تاڵەبانی و یەکێتی نیشتمانی و بە گشتی حکوومەتی کوردستان و دەسەڵاتی سیاسی کوردی کە ئاگاتان لە خۆتان بێ زۆر نزیکی کۆماری ئیسلامی نەبن و نەکەونە داوی ئەو بە قەوڵی ئەوان داوی هاوپەیمانیەتی لەگەل ئەمریکا. ئێمە چاودێری ناوچەکە ئەکەین. بەڵام پێم وایە ئەمانە هەموو بە کوردی خۆمان دەڵێن پەلەقاژەیەکی سیاسیە و کۆماری ئیسلامی خۆیی زۆر زۆر باش دەزانێ کە لە چەندین بوارەوە زۆر زۆر لە ڕووخاندایە لە بواری ئابووری، لە بواری کۆمەڵایەتی، دەسەڵات و دەسەڵاتی خۆی ئەو بەرەی مقاومە کە 47 ساڵ دروستی کردووە لە فکری سدوری ئینقلابەوە تا ئەلئان من پێم وایە کۆماری ئیسلامی خۆی چی دەزانێ لە ڕۆژانی ئاخری نە دەسەڵاتی بەڵکو شێوازی هەڵسوکەوتی بە بە هەمان شێوازە کە 47 ساڵ بەردەوام بووە نامێنێتەوە. دەبێت گۆڕانێکی بناغەیی ببێت. باشە کاک دکتۆر با بگەڕێمەوە سەر بانگێشتەکەی پاڤڵ تاڵەبانی هەر بەڕاستی پرسیارەکە ئەوەیە پاڤڵ تاڵەبانی من وەکو نوێنەری با بڵێم ناوچەی سلێمانی و ئەو هەرێمە مەبەستمە ئایا ئەو ناوچەیە ئەو پۆتانسیەلەی هەیە کە با بڵێم کە ئەو کێشە و وەزنەی هەیە کە تاران بانگێشتی دەکا و ئەتوانێ ئەو مەترسیە بێ بۆ سەر ئێران کە نیگەرانە و بانگێشتی تارانی دەکات؟ بەڵێ بەڵێ سەداسەد، چون هەر هێڕشێک لە کوردستانی ڕۆژهەڵات بکرێت یا لە باشوور لە مەنتەقەی ژێر دەسەڵات و کونتڕولی یەکیەتی نیشتمانی بە سەرکردایەتی کاک بافڵە ئەوەیە کە سەداسەد بافڵ تاڵەبانی ڕۆڵێکی گەورەی لەو ناوچە دەبێت هەم. بۆ ئەوەیە کە ڕێگە بدات کە کوردەکان هێزەکەیان یەک بخەنەوە لە بەرابەری ئێران بەرەیەک دروست بکەن، بەرەیەکی نیزامی یا سیاسی و هەروەها هێڕشێک بکرێتە سەر ئێران لەو ناوچە و لە هەموو سنوورەکانی ئێران یەکم سنوور ئەلعان سنووری خارک و بەندەرەکانە، دووم سنوور سنووری کوردستانە بە تایبەت ئەگەر هێز پیادە بکرێت و ئەو دوو سنوورە، سێوم سنوور سنووری بەلوچستانە. ئەوەیە کە بافڵ تاڵەبانی من پێم وایە ڕۆڵێکی گەورەی هەیە و ئێران زۆر مەترسییەکی گەورەی لەو بوارە هەیە چونکە کوردەکان بە قەوڵی خودی ئەمریکاییەکان شەڕکەرێکی باشن، تەجروبەی پێشمەرگایەتی و شەڕی چریکی و شاخاوییان هەیە، زۆر مەترسییان هەیە لەو مەنتەقە. بەڵێ دکتور فەرەیدون ڕەحمانی پسپۆڕی پرسەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست سپاس بۆ ئامادەبوونت لەم گفتوگۆیەدا. سپاس بۆ ئێوە. Hejmara qurbaniyên erdheja roja duşemê ya Kolombiyayê gihişt bi 220 kesan di demekê de ku tîmên rizgarîkirinê karê xwe yê derxistina xelkê ji nav kavilan berdewam dikin. Erdheja bi hêza 7.4 li deverekê dora 240 kîlometran dûrî paytexta welêt Bogotayê xist. Ji bilî kuştiyan bêtirî 2500 kes birîndar bûne û hejmareke mezin ji avahiyan ziyan dîtine. Heta vê gavê herî kêm 3000 kes windayî dimînin. بڕیارە گەورەکان لە واشینگتۆن دەدرێن. لە کۆنگرێس، ئێمە لێرە پرسیارەکان دەخەینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاری سەرنجڕاکێشەکان. نەرینێن جیاواز لە دەور ڕوودانان. ترێندەکانی ڕۆژ و ڕا و بۆچوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. Nûçeyên Washington bi lez û hûrgîlî digihînin we. Dengê Kurdan. لە دڵی واشینگتۆنەوە. تورکیا ئامادەکارییەکانی بۆ جێبەجێکردنی یاسای چوارچێوە دەستپێکردووە، دوای هاوکات هەروەها هاوکات وەزارەتی ناوخۆ و دەم پارتیش کۆبوونەوەی جیاجیا ئەنجام دەدەن بۆ پێداچوونەوە بە پرۆسەی جێبەجێکردنی یاساکە. ئاڵوگۆڕە سیاسییەکانی نێوان هەردوولا جیاوازی بۆچوونەکانیان سەبارەت بە چاوەڕوانییەکان بۆ قۆناغی داهاتووی پرۆسەکە دەردەخا. ئۆزلەم یاساک هاوکارمان دواین پێشهاتەکان باسەکا بۆمان زیاتر. ئۆزلەم، دوای پەسەندکردنی یاسای چوارچێوە دواین پێشهاتەکان چین و کەی بڕگەکانی ئەم یاسایە جێبەجێ دەکرێن؟ Belê Befra Qanûna Çarçeweyî ji bo erêkirinê îro hat pêşkêşkirinê Serok Erdogan. Piştî ku Erdogan erê bike ew ê di rojnameya fermî de were weşandin. Lê ev nayê wateya ku xalên qanûnê yekser û bi otomotokî têkevin meriyetê. Pêşî divê dezgehên ewlehiyê piştrast bikin ku PKK û hemû pêkhatiyên wê hilweşîne û bi tevahî çek danîne. Piştre divê Civata Ewlekariya Neteweyî yan MGK vê encamê erê bike û biryarê wê di rojnameya fermî de weşîne. Tenê piştî wê ew ê dema şeş mehî ya sepandina qanûnê dest pê bike. Li gor agahiyên ji Enqereyê karbidestan dest bi diyarkirina kesên ku dikarin bikevin vê qanûnê kirine. Lê pirsa sereke hîn ev e ku li gor pisporan ka kontrola çekdanînê wê kengî biqede. Ji civîna Wezareta Navxweyî jî çi peyam derketin ne diyar e. Belê Ozlem ji civîna Wezareta Navxweyî hebû. Gelo çi encam ji wê civînê derketin? Destnîşakirina bi berdewamî ya ser çekdayîna tam ya tevahî û parastina aramiya giştî ya wezaretê ew ê çawa ev yek bandorê li ser cîbicîkirina qanûnê bike? Sîrvan civînê nîşan da ku hikûmet beriya destpêkirina Bi cih anîna qanûnê çerçeweya rêvebirî û ewlehiyê amade dike. Wezîrê Navxweyî Mustafa Çîfçî û Serokê Parlamentoyê Numan Kurtulmuş îro bi walî, berpirsên ewlehiyê û fermandarên leşkerî yên tevahiya 81 bajaran re civiyan. Li gor daxuyaniya wezîr, di civînê de hevsengiya li serenserê welat, çekdanîna tam, parastina aramiya giştî û pîvanên dijî provokasyon û dezenfermasyonê hatine nirxandin. Wezîr dibêje ku ev qanûn ne efo ye, ne danûstandin e, ne jî tawîz e. Armanc hilweşîna pkk û pêkhatiyên wê ne. Loma civîna îro wek destpêkirina amadekariyan e, lê xalên qanûnê neketine meriyetê. Ev hîn jî bi piştrastkirina dezgehên ewlehî û biryara MGK'ê ve girêdayî ye. Ozlem, Hindek cêwazî li nêwan ناکۆکی لە نێوان پارتی داد و گەشەپێدان و دەم پارتی دروست بووە، زانیارییەکانی تۆ چین؟ کەی ئەوە دەستی پێکردووە؟ لەسەر چی دەستی پێکردووە؟ وە ئایا کاریگەری دەبێت لەسەر ئەم یاسای چوارچێوەیە؟ Belê belê Befra ev nîqaşa îro bi daxuyaniyek hevseroka dem Partî Tülay Hatimoğlu dest pê kir ku siyaseta hikûmetê ya li ser pirsgirêka Kurd rexne kiribû do di hevpeyvînekî de û gotibû ku gava ku hûn behsa rexneyên Netanyahu yên dijî Tirkiye kiribû gotibû ku ger hikûmet Kêşeya Kurd çareser neke, ew ê ji aliyên derve ve, hêzên derve ve werin bikaranîn. Piştre îro berdevkê hikûmetê Omer Çelîk Hatîmoglû bi piştgirîkirina gotinên Netanyahu sûcdar kir û jê xwest ku daxuyaniya xwe serrast bike. Dem Partî jî dem û dest bersiva hikûmetê da û got ku daxuyaniyên Hatîmoglû ji çarçêweya xwe hatine derxistin Û mabesta Hatîmoğulları ev bû ku pirsgirêka Kurd ya bê çareserî dikare ji aliyên hêzên derve ve werin bikaranîn. Ji bo niha ev wekî nîqaşekî siyasî xuya nake Befra, lê wek mînak nîqaşek di navbera Fêm hatinin kiriye famtikirin lê bendewariyan da cûdahî derdixîne holê. Hikûmet giraniyê dide çekdanîn û ewlehiyê, dem Partî jî li bendeya reformên qanûnî yên berfirehtir e. Civîna Rêvebiriya dem Partiyê jî di van saeta de hîn didome û çaverê ye ku sibe ew ê li ser encamên vê civînê preskonferansekî were darxistin. Belê Ozlem gelek spas bo van agahî û bo vê raportê. Spas Sîrwan. بەڵێ. ئۆزجان ئەکسۆ هاووڵاتییەکی کورد کە لە ناوەڕاستی مانگی شەش لە ئۆپراسیۆنێکدا لە ئەستەنبوڵ دەستگیرکرا و دوای چەند ڕۆژ لە زیندانیکردنی گیانی لەدەستدا، ئیستا بنەماڵەکەی ئەکسۆ دەڵێن ئەو هاووڵاتییە کوردەی باکوور لە زیندان ئەشکەنجە دراوە و ڕەنگە بەو هۆیەشەوە گیانی لەدەستدابێ. ئیستا ئەوان داوای دادپەروەری و لێکۆڵینەوە لە هۆکاری مردنەکەی دەکەن. زانیاریی زیاتر لەسەر ئەم بابەتە لە ڕاپۆرتی ئەیوب دیمێردا دەبینین. Ozcan Aksu ji Herêma Kurdan ji bajarê Mûşê ye. Di 23 Hezîrana 2026 an de li Stenbolê di operasyonekê de tê binçavkirin û paşê ewî dikin girtîgeha Sîlvireyê. Piştî 14 rojan şûn de ji malbatê re mirina wî radigihînin. Li gorî malbatê ew bi îşkenceyê hatiye kuştin. Ji ber wî jî malbat jî ana ji bo mafên xwe serî li saziyên mafên mirova didin û sazî bi sazî digerin. Bavê wî Rasmî Aksu ji Dengê Amerîkayê re girtin û mirina kurê xwe vegot. Ez li Mûşê disekinim, li gundê Tîlê me, Tirmê disekinim. Weqaeta Ozcan ku me sekir, ez hatim negihiştime cenazeyê kurê xwe, nîşanê me nedan. Ne her roj ma me li har li Mûşê, şey li har li Stenbol ma, melek keçika min ewî dîbû, Halî wî, duruma wî nerind bû, birîndar bû. Gelekî lê heqaret hatibû kirin bin çav de. Bavê wî Rasimî Aksu diyar kir ku gava ewan cinazê wî şûştine di gelek derê wî de şopên îşkencê dîtine. Aksu dibêje di bin piyê wî de şopa derban, di laşê wî de birîn hebûn. Ew dibêje vebir îşkence lê hatiye kirin. Êdî leşkeran, gardiyanan an jî yên ku di girtîgehê de ne kê kiriye ew nizanin. Ez wişê hatim me nedî. Me cenazeyê wî sadece bir. Awatê ku me cenazeyê wî jî ji morxê deranî, ji adlî tifê deranî min teşhîs kir ku lawê min e. Canê wî de birîn hebû. Özcan Aksu'nun ablasıyım, kardeşim. Li gor daxuyaniyên girtîgehê tê gotin ku ewan dema Ozcan Aksu birine nexweşxanê ewî jî xwastiye ku fîrar bike. Lê malbat bi vî bawer nabe. Li gor malbatê Ozcan Aksu bi îşkence hatiye kuştin. Xwişka wî Melek Aksu jî ragihand ku ew ê heta dawî li pey mafê xwe bin. Em evî yekê dixwazin. Birayê min roja ku hatiye girtin heta cinaza wî ku hatiye ber derê me. Daha doğrusu cinaza wî. Heta roja Adlî Tip Kurumu çiqa kamera kaydî heye, çiqa sevk belgesî heye, çiqa dîlekçekî, tutanakekî tixtoran heye. Ava geleke bê rastkirin. Gele ji me re bêjin. Hêjayê diyarkirinê ye ku çavkaniyên Wezareta Dadê di şopên derban de heta niha tiştek diyar nekiriye. Lê malbat dibêje heta ku ew bersiva van derban û kuştinê bigirin ew ê hewldanên xwe bidomînin. Eyûp Demîr, Dengê Amerîka, Stenbol. Belê gelî bînerin wekû ev çend roj em dişopînin piştî vegera di 410 malbatan bo serê kaniyê di rojên borî de Hejmareke derbiderên vegeriyayê rastî lêdan û tundûtijiyê hatin. Ev bûyer bûn sedema nerazîbûn û xwepêşandanan li seranserî bajarên Rojava. Aliyên siyasî yên Rojava jî nerazîbûna xwe eşkere kirine. Peyamnêrê me Emced Kurdo ev raport vê derbarê de amade kiriye. Zext û sivkayiyên li dijî derbiderên Kurd ên vegeriyayî aliyên mafên mirova xistin nava tevgerê. Rêxistina hevdestî tekez dike ku divê aliyên gerantor berpirsyariya xwe hilgirin û derfeta vegereke ewle bêyî binpêkirin dabîn bikin. Ji aliyên pêwendîdar çi hikûmeta veguhêz jî û çi jî aliyê rêveberiya xweser de yekem ser yekem tişt ji wan tê xwestin ku Em bêjin saziyên civaka sivîl jî bi xwe re îşrak bikin di vê prosesa vegera xelkê de û nerînê wan bistînin. Ji alîkî din, ji alîkî din pêwîst e li ser gavnî pratîk bişuxulin di hundirê bajêr de ku mal û milkê xelkê vala bikin, ew kesên ku di malê xelkê de ne wan derxin, rewşa ewlehiyê baştir bikin. Ev êrîş bûn sedema nerazîbûneke siyasî yên berfireh. Meclisa Sûriya Demokratîk MSD'ê ev bûyer şermezar kirin û di heman demê de li çend bajarên kurdî xwepêşandan hatin sazkirin. Vê bûyera bi êş şermezar dikin. Her wiha jî em bang li hemû kesên ku em bêjin berpirsyar, taybet di asta yekê de ev berpirsyara hikûmeta demkî ye ku bi erkê xwe rabe li hemberî vî miletê hanê û karibe wan biparêze û vegereke bi rûmet ji wan ir biafirîne. Tevgera siyasî ya kurdî di helwestên xwe de bal kişand ser hewcedariya rawestandina alozî û binpêkirinên ji hemû aliyan ve da ku aramî di herêmê de bête parastin. Rastî hevrêzîk hebû di neqeba dewletê û di neqeba koçbera de ji bo derbasbûna wan lê mixabin ew êrîş çêbûn û ew pê binpêkirin çêbûn û ewna jî yanî ecizîk li cem Kurda bi giştî çêkir û hin kiryarên jî hatine kirin derbarî muesetê dewletê ne cihê rehetiyê bûn. Êrîşên hovane bûn cihê şermezarkirinê ne. Ji aliyê xwe ve PYD jî dibêje ku ev komên çekdar yên ku xerabiyan li serê kaniyê dikin gerek werin kontrolkirin. Bûn ji bo wê em dibînin ev kiryar gerek werin rawestandin. Ev grûpên ku bi sîlahan di hundir wê bajarekî de ku serweriya hikûmeta demkî û hêzên wê ewlekariyê gerek evana Şopandinan wan werê kirin, gerek ev werin muhesebekirin. Di navbera rageşiya li ser erdê û banga aliyên siyasî de, çarenûsa vegera derbiderên serê kaniyê vegeriyaye xala destpêkê. Bi vekirina pirsyarê li ser şiyana dabînkirina garantî û ewlehiya rastîn bo derbideran. Emced Kurdo, Dengê Emerîka, Qamişlo. لە کاتێکدا یادی دوانزە ساڵەی جێنۆسایدی ئیزەدییەکان دەکرێتەوە، ئێزەدییەکانی ڕۆژاوا داوا لە دەسەڵاتدارانی نوێی سووریا دەکەن کە دان بە مافە ئاینییەکانیاندا بنێن و لە دەستووری نوێی سووریادا مافەکانیان مسۆگەر بکرێ. دەلیل سڵێمان ڕاپۆرتێکی لەمبارەیەوە بۆ ئامادە کردوون. Li gundê Otilceyê girêdayî bajarokê Tirbespiyê, Selîm Nîroz piraniya dema xwe bi parastin û lênêrîna goristaneke Êzîdiyan derbas dike. Ew wê goristanê wekî şahidekî hebûna Êzîdiyan a bi dehê salan li wê deverê dibîne û ji dengê Emêrika re dibêje. Walla Sûriya milata tevî ye. Em jî wek vî milatî temamî em dixwazin heqê Êzîdiyan, mafê Êzîdiyan jî. Were misogerkirin destûra Sûrî nû de. Piştî hilweşîna rejîma Sûriyê di sala 2024 an de hêviya Sûriyan hebû ku hemî welatî di mafan de wek hev bin, di nav de jî civaka Êzidî. Lê ev hêvî bi astengiyên qanûnî re rûbirû maye. Civaka Êzidî ya li Sûriyê wekî yek ji pêkhatiyên herî kevnar û resen ên herêmê ye. Di qonaxa niha de dema ku nîqaş li ser paşeroja Sûriyê û avakirina sîstemeke nû tê kirin, metirsiyeke mezin heye ku mafên serekî yê vê civakê dîsa werê paşguhkirin. Hikûmeta a nû ku hatî Sûriyê de bi rastî heta niha na tiştekî zeral cem wê tune yê ser pêkhateyan bi taybet pêkhateyê Êzidî. Yanî wayê Meclisa Şe'b jî Yanî hat avakirin, ti nûnerê êzdiya tê tune bû û ti yanî van kesekî êzdî jî nekirin, negotin û mikewineke li vê derê li Sûriyê gerek mafê hebe. Di salên dawî de hejmara êzîdiyan li Sûriyê bi awayekî berçav kêm bûye. Ji ber şer û koçberkirina ji herêmên wekî Efrîn û Serê Kaniyê bi hezaran êzîdî neçar mane ku berê xwe bidin welatên Ewropayê. Ha ji bo îmhakirina ola êzdetî ji holê re bikin gelek êrîş û tehde li ser civakê me hatin meşandin yanî. Yanî gelek tehde em bêjin li Helebê jî gelek êzdî li wir ciyan dikin. Careke din guçber bûn ber bi xwe dan welatên dîtir ji bo ku kanibin zêdetir ola xwe biparêzin. Li gora çalakvanekî zêdî destnîşan dike ku bêyî guhertineke rênasî di sîstema hiqûqî ya welat de mafê wan ê çandî, olî û siyasî dê her dem di bin metirsiyê de bê. Du qat ji metirsiyê hene, carekî ji bo netewa xwe ya ne ereb, netewa xwe ya kurd, carekî ji ber ola xwe ya ne misilman, ola xwe ya êzîdî. Ji bo wilo jî metirsiya koçberiyê gelekî zêde ye ku asta êzîdiya hîn jî kêm bibe, yanî rêjeya wan di herêmê de, hejmara wan ku niha tenê mana yanî bi sedan, em ditirsin ku bimînin bi dehan. Paşeroja civaka Êzîdî li Sûriyê bi temamî bi guhertinên hiqûqî ve girêdayî ye. Ji bo rawestandina koçberiyê û parastina vê pêkhatiya resen, divê destûra nû nasnameya wan a olî bi fermî nas bike. Çespandina qanûnên dadwer misogeriya tenê ye ji bona Sûriyeke wekhev. Delîl Silêman, Dengê Amerîka, Tirbespiyê. ئایندەی گروپە چەکدارەکانی شەنگال بووەتە بابەتێکی گەرم و جێگای نیگەرانی، بەتایبەتی لەو کاتەوە کە حکومەتی ئێراق هەوڵی داوە و ڕایگەیاندووە کە هەموو چەکەکان دەبێ بخرێنە ژێر کونترۆڵی حکومەتەوە. حکومەتی ئێراق وادەی سی مانگی نوێی دیاری کردووە بۆ هەموو ئەو گروپە چەکدارانە کە بچنە ناو هێزە ئەمنییە فەرمییەکانەوە. خەتاب عومەر ئەم ڕاپۆرتەی لەسەر ئەم پرسە بۆ ئامادە کردوون. Ji karvedanên biryara hikûmeta nû ya Iraqê bo komkirina çekî di destê dewletê de. Pirsa hêzên çekdarên Şingalê kiriye ji pirsên herî giring. Wek hûn zanin fermandar. Du mahîk ji vanê hikûmeta Iraqê bo komvekirina hêzên çekdar bo bibin bi hêzên fermî, sehî meha neha sala 2026 ye. Yanî fedlekî gelekî mezin qewetê ye beşê li ser hikûmeta Iraqê heye ke bi demîr û wijdan bipeyivin. Ev îro duwanzdeh salê di wan temam bûn, ber vê germê, ber van cemeda, tî, birçî, vê miqawimê dikin û dimeşînin. Me hêvî ji hikûmeta Iraqê heye vê qeweta Êzidiya, vê van zarokê Êzidiya bibîne cizhek ji Iraqê û heqê wan û hiqûqê wan bidê di bin îtarekî qanûnî de. Hêzên çekdarên ne fermî li Şingalê ji her du regezan pêk hatine û di niha de kar li ser bi fermîbûna wan tê kirin. Wê gava duwanzdeh sala şer kirîn û berxwedanî kirîn, heqê wan neyte windakirin û bêne bi sifeka resmî qewetek bê û hîmayê ji minteqa xwe bika. Ne ne mucerred yanî ratibekî bidinê tê û dûr bikin ji vê derê. Em bi ser vê asasê em dişixulin û hevalê dîtirê êt êt keç êt keç jî ededekî ne gelekî mezin e 300 400 keçî me ka berxwedanî vê derê kirî yan mewcûd heyne. Ew jî ser wê asasê em dişixulin û muwafeqa a berxwedanî kirîn jî em wan jî bigine eşreta el-mujtemeiya. Nebûna aramiyê û hêzên çekdarên nefermî yek ji egerên neavabûn û nevegerana akinciyên Şingalê ye. Pêgîr nebûn bi biryara hikûmetê, êdî tê hejmartin rawistiyan li dijî destûr û yasayên Iraqê. Dema îndîmacê yanî dest pê kir, em muhima hikûmet wan îhtîwa bike û muhima ew jî qebûl bikin ke îndîmac bi şiklekî karibin parastina Iraqê bikin bi giştî û parastina minteqê xwe jî bikin û her wisa jî. Irtîbata wan bi hikûmetê re bi li gor destûr û qanûna Iraqê û ev wed'ê ney tebîî li Şingal de jî yanî wed'ê Şingal îro ney tebîî ye. Yanî heta nekî munezemat neşin derbasî Şingal bin ji ber vî wed'ê emnî ney durist. Di niha de li Şingalê neh hêzên fermî û nefermî hene. Hejmara hêzên nefermî jî 6000 çekdar zêdetir in. Ku bi hemî rêyan kartêkirin bibine hêzên fermî ser bi hikûmeta Iraqê berî dawî hatina jivanê diyar kirî. Xetab Omar bo Dengê Amerîka, Şingal. Belê gelî bîneran îro 12 Tebaxê Roja Cîhanî ya Ciwanan e. Li Herêma Kurdistanê gelek genc gaznan ji bêkarî û nebûna derfetên kar dikin. Lêkoler hişyariyê didin ku rêjeya mezin a bêkariyê Fikareke cidî ye û aborîzan jî dibêjin dibe ku bazara kar nikaribe derfetên kar ji bo hemû derçeyên derçûyên zankoyan dabîn bike. Peyamnêr Ferhan Hewremanî bêtir agahiyan di vê raportê de dide. ماڕاسۆنێکی ڕاکردنی مەودا درێژە و بە بۆنەی ڕۆژی جیهانیی لاوانەوە ڕێکخراوە. چالاکییەکە ئامانج لێی هاندانی گەنجانە بۆ وەرزشکردن و بەخشینی وزەی ئەرێنی و بەرەوپێشبردنی ئاستی تەندروستییانە. بەپێی ئەوەی کە بەردەوام تۆزێ ڕیکلام کراوە تەمرین ئەکەم بەرە بەرە توانا و هینم ئەوە زیاترە بوو ڕۆژانە بەڵام ئەم ڕێگەی کە دانرابوو تا ڕادەیەک قورس بوو بۆ.